السلام علیکم۔ پترو، اے جیڑھے چھوہر ڄݨے ہو، سارے نوجوان، تہاݙے کݨ ہک اہم ڳالھ ذہن اچ آئیم تے میں آکھا کیتی کھڑاں، وت راہندی ڳالھ راہ ہی نہیں ہونی ہے۔ ساݙے معاشرے دے وچ ساری ڳالھ ماء تے کھلی ہونی ہے۔ اماں دی خدمت کر، ماء انے، ماء انے۔ تے پیو جیڑھا ہوندا ہے نا، اس نوں اکثریت بھلائی آتی ہونی ہے۔ یعنی ماء دی دعا، ماء دی حکم، میں نہ پیا آہدا بھئی ماواں دی خدمت نہ کرو، ماواں دے چان چاؤ، ماء دی خدمت ہر کوئی کریندا ہے، لیکن مجموعی طور تے پیو نوں نیگلیکٹ کیتا ویندا ہے۔ اے جتنے چھوہر ہو، ڄݨے ہو، جیڑھے نوجوان ہو، جیڑھے اڳلی منزلاں پاوݨا چاہندے ہو یا مقصد اچھے حاصل کرݨا چاہندے ہو، پیواں نوں ٹھڳا کرو، پیواں دے والاں چ کنگھی کیتی کرو، چاہے دھکا ہی ݙیونے پیو، اس نوں گھٹا کرو۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمایا ہے، اولاد دے حق اچ دعا پیو دی رد نہیں تھینی۔ ساݙے معاشرے ماء، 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 اماں، اماں، اودی فضیلتاں ہی مولویاں ساراں بیان کیتیاں تے پیو دی فضیلت تے مقام ساݙے معاشرے بیان ہی نہیں کیتا۔ پیو جلے وݙکا تھیندا ہے، او ماء دے تاں ہر کوئی نیڑے لڳا تاں ہوندے، پیو شودا او لسکدا کھلا ہوندا ہے، بھئی پتر اودا ہی حال چاوے چا۔ او آکڑ ہی زندگی آکڑ کے لنگھی ہونی، پیو پتر دے نیڑے نن لڳدے، مسائل دنیا دے حل نن تھیندے۔ میں گر دی ڳالھ ݙسینا پیاں، اے ڳالھ میری نوٹ چا کرو۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک ہے، او شاعر میرا ٻچڑا، کہ اللہ پیو دی دعا اولاد دے حق اچ رد ننے کریندا۔ پیواں نوں ٹھڳا کرو، چمڑ ڳئے کرو پیو دے، کو گوݙے گھٹے، کو گرمی تے ٻاہروں آوے تاں اودے کݨ کو پاݨی دا ٹھڈا گلاس، ہک ادھا دھکا ہی ݙے انے تاں خیر ہے، پیو ہے۔ اودی مالش کیتی، سر تے اودے، اودیاں چمیاں گھنو، پپیاں، پیو دے نیڑے لڳو، تمام زندگی سکھی تھیسو۔ ہک ماء دی خدمت کرݨ دیاں تاں ساریاں ڳالھاں ہن۔ وا ݙوجھیاں جیڑھے چھوہراں دی شادی تھینی ہے، او رناں نوں ہی اماں توں ہی اتے گھن ہن۔ رناں دی خدمت کرو، انہاں نال ہی پیار کرو، لیکن حق ݙیو، پیو دا حق پیو نوں ݙیو۔ جس چھوہر، اے میݙا اڄ یاد رکھائے چا ڳالھ، جس چھوہر جیڑھا زندگی جتھے ہی ونڄݨا چاہندا ہے، جس اپݨے پیو نوں راضی کر گھدا، جس اپݨے ابے نوں راضی کر گھدا، جس اپݨے ابے نوں ٹھڳ گھدا، جس اپݨے پیو دی دعا گھن گھدی، اللہ دی قسم چا کے پیا آہداں، او کݙاہیں ناکام نہ تھیسنے۔ بدر حبیب، اللہ عزتاں ݙیوی، اللہ تعالیٰ راضی راہونے۔ پیواں تے ٹائم لاؤ، پیواں تے، اللہ تعالیٰ تہاݙے مقصد اچھے حل کر ݙیسی۔ پیواں نوں ٹھڳا کرو، کو پیواں دے سر دی مالش، کو گھٹا، کو پیو نال گپ شپ، پیو دا حال چایا، پیو دے شنا بݨو، پیواں دی خدمت کیتی کرو۔ ساݙے معاشرے صرف ماء دی فضیلت بیان کیتی ہے، پیو دی فضیلت بیان کیتی ہی نہیں۔ ساݙے معاشرے صرف ماء دا مقام ݙسائے، پیو دا مقام ݙسا ہی نہیں۔ اپݨے پیواں تے ٹائم لاؤ، جتنے نوجوان ہو، اپݨے پیواں نوں راضی کر گھنو، ساری زندگی تکلیف نہ آسنے۔ پیواں دی دعا گھدی کرو، اپݨے اباں دی۔ تے اڄ جتنے میرے چھوہر نوجوان ٻچڑے ہو، مزہ تاں آوے، مزہ تاں آوے جو اڄ پیو نوں چمڑ انو، کو دے سر تے کنگھی کیتی چا، کو پپی کیتی چا، کو پیو نوں گھٹا چا، کو پیو دے پیراں چوں جتی لہائی چا، اس کݨ جتی آ کے رکھی چا۔ اڄ تمام ٻچڑے اپݨے پیواں نوں راضی کریسن۔ اللہ تعالیٰ تہانوں کجی رکھے، اللہ راضی راہوے تے رب العالمین تہانوں اپݨے اچھے مقاصد اچ کامیاب کرے۔ پیو انہیں تالا، پیو تالا، پیو نوں کھول گھنو، چابی لاؤ پیو نوں، اللہ تعالیٰ تہاݙے تے ساریاں رحمتاں نازل کر ݙیسی۔ آباد رہو، وسدے رہو۔ ذہن اچ اے ڳالھ آئی ہم، میں آکھیا تہاݙے نال شیئر کیتی کراں، ڳالھ آئی جو ہے تاں مکائی کھڑاں۔ اللہ پاک اپݨی امان اچ رکھے نے، وسدے رہو، ہر پاسوں خیر ہونے، اے ینگ جنریشن خاص طور تے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔